السلام علیکم مہربان چاروکاں شما چارگیں منی یوٹیوب چینل انڈی کے بلوچا گولیں چاروکاں مرچی ویڈیو تہا ما شما سرپ دی دیں آر بلوچے البم نمبر 16 سرا گولیں چاروکاں امید کنا شما ویڈیو آخر تک میں امراداری کنیں یک لائکی کنگا بے حال مویں پرچا کے یک لائکی کنگا شما اچھنا رو مارا باز دل بڈی رسی مہربان چاروکاں یہ البم نام شار فلو یہ البم موسیقی سرا کارکتک زورکان زیبیا بینجو سرا استاد عبدالرحمانہ ریکارڈنگ بوتک شاداب اسٹوڈیو کراچیا ترتیب داتا ابراہیم کانا پیشکش محمد داؤد اینڈ محمود بلوچستان ذوق مہربان چاروکاں شی شاعران لڑ چو ایوڑا ہاں کہ پہلا شاعری جنے دستما مکان غلام حسین شوازے گیں دومی شاعری جنے شرنگ تو رواں کن گیدی سوتے سیمی شاعری چا گلے الکا بیسرو سامانا شتاں سید ظہور ہاشمی گیں پنچمی شاعری یک پیما گوں مجاں گمے آسا نبا کنے مبارک قاضی گیں گلی چاروکاں ششمی شاعری تو زیمر فلانی دلے غلام حسین شوازے گیں اپتمی سازگر مبارک قاضی گیں اشتمی گلی ملو ویا ترا نازینا غلام حسین شوازے گیں دامی آتر تہی گرانے تقصیر نے دلا دلچو سروز نالی اما زید شانتلا یہ گیدی سوتے او یازدمی سوت لئے لڑو لاڑو لئے لڑو لاڑو غلام حسین شوازے گیں گولے چاروکاں یہ عارف بلوچ 16 نمبر البم بی ایم سی پروڈکشن اچھا شنگ تالا ہوتا امید کنا شمارا وائیڈی دوست بو اگر دوست بو لائک بکنے شیئر بکنے چینل سبسکرائب کرنے کا بے حال مویں پرچا کہ میں چینل سرا شمارا ویڈیو ہوتی جندے بلوچی شادیں زبان آگون 10 کپی ہر کو جائیں وشو وشال باتیں وشیانو چم سرا سائل ساچن باتاں اللہ میارے